الله كنبي كتزتيسم ولا منش نبي إبراهيم كواتوت للاسم مالش. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وحسن العاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن اقتفى أثرهم واهتدى بهديهم إلى يوم الدين. أما بعد، فالآية التي نبدأ بها درسنا اليوم هي الآية 38 بعد 100 من سورة الأعراف. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. يقول الله جل وتعالى: وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون. وجاوزنا ببني إسرائيل، جاوز بي مالت أسالف مالتنا بابا متعدي هنا لج. وجاوزنا ببني إسرائيل يا إسرائيل لجوجن يا موسى عليه السلام تكتاي وجن أسالفن إلى البحر ميلون كأي بحر النو كجبس بميوت أبد جزء. جاوزنا ببني إسرائيل أي عبرنا ببني إسرائيل فأتوا يانك تشاجروا بحالا بدبوب مئراب إيجيا مالتهم دبوب مئراب غرب جنوب آسيا ذا كبابي عمالقة የሚባሉ ህዝቦች ነበሩና በእነሱ አጠገብ አለፉ። አማሊቃ የተባሉት ህዝቦች ጣዖታትን ያመልኩ ነበረ። አማሊቃ ማለት የነጃሉት ህዝቦች ማለት ነው። በእነሱ አጠገብ ቢያልፉ እነሱ ጣዖታትን ያመልኩ ነበረ። فاتوا على قوم يعكفون ማለት يواظبون ማለት ነው። እዛ የሚቆዩ በማምለክ እዛ ቦታ ላይ የሚቆሙ የሆኑ ህዝቦችን على اصنام لهم ለነሱ ጣዖታት خيرا يعكفون على اصنام لهم قالوا ብለዋሉ ያሉት በኑ እስራኤል ናቸው። ያ ሙሳ ሆይ ኢጅዐል ለና ኢላሃን አምላክን አድርግልን ከማለሁም አሊሃቱን እነሱ አማልክት እንዳላቸው። አንድ አምላክ ሳይሆን አማልክት ነው። እነኛ አማልክቶች ከድንጋይ ተጠርበው ወይ ከእንጨት ተቀርጸው ወይ ደግሞ ከጭቃ ተጠፍጥፈው የተሰሩና በእነሱ ፈቃድ በሆነ ቦታ የተተከሉ ናቸው። ያመልኳቸዋል። አድርግልን ከይፍ አንድ ሰው እንዴት ለሰው አምላክን ያደርጋል? ኢጅዐል ለና ኢላሃን ከማ ለሁም አሊሃ ቃል ሙሳ አለይሂ ሰላም በሽቀዋል በንግግራቸው። ኢነኩም ቀውሙን ተጅሃሉን ኢነኩም ቀውሙን ተጅሃሉን እናንተ እማታውቁ ህዝቦች ናችሁ። ለአላህ የሚሆነውን የአላህን መብት እማታውቁ ህዝቦች ናችሁ። አላህ ከፈርዖን ጥቃት ነፃ አውጥቷችሁ ይሄ ሁሉ ጸጋ ውሎላችሁ እሱን ትታችሁ ሌላ አምላክን ትጠይቃላችሁ። ኢነኩም ቀውሙን ተጅሃሉን ኢነ ሃኡላኢ እነኚህ ጣዖታቱን የሚያመልኩት ሙተበሩን ማሁም ፊሂ እነሱ ያሉበት አምልኮት ሙተበር ሃሊክ ነው፣ ፋኒ ማለት ነው። ሙተበሩን ሃሊኩን ፋኒ ጠፊ ነው፣ አላህ ያጠፋዋል። ተበረ ማለት አጠፋ ነው። ወተበርናሁም ተትቢረን ደመርናሁም ተድሚራ
متبر ما هم فيه وباطل فرش ነው ما كانوا يعملون اي من عباده الاصنام ከጣዖታት አምልኮትም የሚሰሩት ነገር ፉርሽ ነው ባጢል ነው ቁም ነገር የለውም قال ብሎ አላቸው سؤال توبيخ قال استفهام توبيخ أغير الله أبغيكم أي أبغي لكم كالله باشاقر يهون النقر نون دي لأن أنتم مفلقوا أبغيكم إلها كالله باشاقر يهون الأملاك نو لأن أنتم مفلقوا وهو فضلكم على العالمين السو كعالمات أسبلت واتشو صالة على عالم زمانهم تقبي عيدالله وإذ أنجيناكم أوسو دقمو إلال وإذ أنجيناكم نسأبا وطاناتشو قزي من آل فرعون كفرعون بيتسبوج ننيا أقباط ناتشو يسومونكم إن أنت نمياك أمسواتشو سيهونو سوء العذاب من إضافة الصفة إلى الموصوف سوء العذاب السوء يكفى هنا قطعة يقتلون أبناءكم قتل مالت شف مالنو قتل إن قتل لينتعلم يقتلون أبناءكم ልጆቻችሁን ወንድ ልጆቻችሁን የሚጨፈጭፉ ሲሆኑ የሚያርዱ ወይስተህዩነ ኒሳአኩም ሴቶቻችሁን ደግሞ የሚተው ሲሆኑ وفي ذلكم በዚህ ነገራችሁ ውስጥ በላኡን ፈተና ሙከራ አለ من ربكم ከጌታችሁ የሆነ عظيم ታላቅ የሆነ ከዛ ነው አላህ ነፃ ያወጣችሁ وواعدنا موسى 30 ليلة كفرعون ጥቃት ነፃ ከወጡ በኋላ በኑ እስራኤል አላህ ጀለ ወተዓላ ባህሩን ተሻግረው በጡሩ ሰይና في أرض فلسطين قبل أردن بزا الله جل وتعالى موسى توراة ليسطاچو ቀጠራቸው ከዛን ተውራቱን ከመቀበላቸው በፊት 30 ቀንን እንዲጾሙ አላህ አዘዛቸው 30 ቀንን ጾመው ሲያበቁ ግን የጾሙት ወር ዙልቃዒዳ ነው ይላሉ ከዛ በኋላ ግን ጌታዬን በከረፋ ሽታ እንደሳቸው አባባል በጾመኛ አፍ በከረፋ ሽታ እኔ ጌታዬን አላናግርም አልቀርብም ብለው እንደሳቸው ሐሳቤ አፈጠሩና ሄዱ ወደ ቀጠሮ ከዛን አላህ ሙሳ ሆይ እኔ ላናግርህ የምፈልገው ጾመኛ ሆነህ ነበር አላቸው አላህ አፈጠርክ እንዴ አላቸው እንግዲያውስ እወቅ ጌታዬ ሆይ በሸተተ በከረፋፍ አልገናኝም ብዬ ነው ጌታዬን ብለዋሉ ሙሳ አለይሂ ሰላም ከመዓዛ ከሽታ ሁሉ የጾመኛ ሰው የአፍ ጠረን እኔ ዘንድ ከምንም በላይ የተወደደ እንደሆነ አታውቅም ምን አላቸውና 10 ቀን ደገሙ ይሄ ከዙል ሒጃ ነበር ይባላል ዙልቃዒዳን 30 ጾመው ዙል ሒጃን 10 ደግመው ከዛ በኋላ አላህ ቀጠራቸው ተውራትን ተቀበሉ ووعدنا موسى نم ቀጠርነው 30 ليلة 30 ሌሊቶችን ከዛ በኋላ መጥቶ ተውራትን ይቀበል ዘንድ ليل ሁሉ ጊዜ ቁጥር ላይ 30 ليلة لأن المعتبر عند العربي الليل قبل النهار هو الأصل ይላሉ 30 ليلة واتممناها ب10 ከዛንም በ10 ሞላናት ጾመኛ ሆኖ አላህን ይገናኙ ዘንድ فتم ميقات ربه የጌታውም ቀጠሮ ሞላ 40 ليلة 40 ሌሊቶችን وقال موسى لأخيه ቀጠሮ በደረሰ ጊዜና ተውራትን ሊቀበሉ ሲሄዱ ሙሳ ለወንድሙ ብሎ አለ ለሃሩን በደል ነው اخلفني خلف يخلفون اخلفني
في قومي بهزبوچه اني درشه اسكملس درس انت متكو ነኝ واصلح ነገርን አሳምር በመሐከላቸው ولا تتبع سبيل المفسدين ያጥፊዎችን መንገድ አትከተል አላቸው ወለማ